علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر کریندے پئے ہیں اسلام آباد دا۔ میرے نال رہو تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں تے سفر وی کروں۔ دوستو، راجدھانی دے وچ موسم دا حال حویلہ پہلے ݙیواں چا تہاکوں۔ سب توں پہلے موسم، اڄ تاں دھپ نکتی کھڑی ہے، لیکن محکمہ موسمیات دا آکھݨ اے ہے کہ اڄ شام توں گھن کے 20 فروری یعنی جمعرات دی شام تک جتھاں دھپ ہے اڄ، اتھاں مینہ دا امکان ہے۔ نہ صرف اتھاں بلکہ ملک دے وچ جیڑھی طویل خشک سالی چلدی پئی ہے، آوݨ والے 3 ݙینہاں دے وچ بارشیں دی پیش گوئی ہے۔ پنجاب، خیبر پختونخوا دے مختلف علاقیاں دے وچ 19 توں 21 فروری تک بارشاں تھیسن۔ بھکر، لیہ، دیرہ غازی خان، بہاولپور، صادق آباد سمیت جنوبی پنجاب یعنی سرائیکی وسیب دے مختلف علاقیاں دے وچ بارش تھیسی۔ چترال، دیر، سوات، بونیر، شانگلہ، مانسہرہ، کرم، کوہستان وچ وی بارش دی پیش گوئی ہے۔ کوئٹہ، زیارت، قلات، بارکھان، موسیٰ خیل تے ژوب بلوچستان وچ وی بارشاں دی پیش گوئی کیتی ڳئی ہے۔ ساحلی علاقیاں دے وچ تیز ہوائیں چلݨ دے نال نال اتھاں وی بارش دا امکان ظاہر کیتا ویندا پئے۔ ویسے وی اللہ کرے بارش تھی پوے۔ محکمہ موسمیات دی اے پیش گوئی کم از کم دعا تاں ایہا ہے کہ اے لازمی سچ تھیوے، کیوں جو گھٹ بارشیں دی وجہ توں جتھاں مختلف علاقیں وچ، خاص طور وچ پنجاب، راولپنڈی، اسلام آباد دے وچ تاں ریڈ الرٹ وی جاری کر ݙتا ڳئے۔ اتھاں ڈیماں دا پاݨی مکدا ویندے تے زیر زمین پاݨی دی سطح وی 700 فٹ توں تلے چلی ڳئی ہے۔ ایمرجنسی نافذ کیتی ڳئی ہے اتھاں پنڈی، اسلام آباد دے وچ۔ تے جیڑھے سارے زرعی علاقے ہن ملک دے، خاص طور تے سرائیکی وسیب، پنجاب، سندھ، بلوچستان یا ایون خیبر پختونخوا دے وچ وی گھٹ بارشیں دی وجہ توں کݨک دی فصل جیڑھی ہے، او شدید متاثر پئی تھیندی ہے۔ نہ صرف اوندا سٹا چھوٹا تھیندا پیا، بلکہ مختلف بیماریاں دا شکار وی کݨک دی فصل تھیندی پئی ہے۔ اللہ کرے بارش تھی پوے تے کݨک جیڑھا ہے، او صحیح پیداوار ݙیوے کاشتکاریں کوں، انہیں دی محنت دا جیڑھا پھل ہے، انہیں کوں صحیح مل ونڄے۔ ایہا دعا ہے۔ ایہی بارش دی خیر خبر۔ تے باقی جیڑھی ہک اہم خبر یا ایں آکھو اہم بیان، او پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری دا سامݨے آئے۔ انہاں جیڑھا ہے جرمن نشریاتی ادارے ڈوئچے ویلے کوں انٹرویو ݙتے۔ انہاں نے آکھیا جو پاکستان جیڑھا ہے چین تے امریکہ دے درمیان پل دا کردار ادا کر سڳدے۔ ماضی اچ وی اساں امریکہ تے چین دے درمیان جیڑھا ہے پل دا کردار ادا کیتے۔ انہاں اے آکھیا جو چین امریکہ مسابقت دے وچ پاکستان دی پوزیشن جیڑھی ہے او ٻہوں مختلف ہے۔ پاکستان جیڑھا ہے اوندی پوزیشن مختلف ہے تے پاکستان موجودہ تقسیم ودھاوݨ دی بجائے گھٹاوݨ دی کوشش کریسی۔ چین دے مقابلے اچ امریکہ بھارت کوں اگر مضبوط بݨیندے تاں خطے اچ طاقت دا توازن متاثر تھیسی۔ ایں صورتحال اچ پاکستان تے بھارت دے درمیان ہتھیاریں دی دوڑ شروع تھی سڳدی ہے۔ انہاں اے آکھیے جو پاکستان چین تے امریکہ دے درمیان جیڑھا ہے تعلقات کوں بہتر بݨاوݨ واسطے اپݨا کردار ادا کر سڳدے تے ادا کرݨ وی چاہندے۔ تے انہاں امریکی صدر ڈونلڈ ٹرمپ کوں ڈیل میکر وی قرار ݙتے اپݨی ڳالھ مہاڑ دے وچ۔ اے ڳالھ مہاڑ بلاول بھٹو زرداری دی اڄ پاکستان دے نیشنل میڈیا دے اتے ہیڈ لائن دا حصہ ہے۔ ایں توں علاوہ پی ٹی I دے درمیان جیڑھا ہے، پی ٹی I دے وچ اڄ کل وݙی رسہ کشی ہے، پارٹی بازی ہے۔ خاص طور تے چیئرمین پی ٹی I Imran Khan صاحب جݙاں دا شیر افضل مروت کوں پارٹی توں انج کرݨ دا فیصلہ کیتے، تے اوں توں بعد جیڑھا ہے پارٹی دے وچ ایں طرح دی دھڑے بندی ہے کہ فواد چوہدری صاحب اپݨا ہک انج دھڑا بݨا کے تے مختلف لوگیں کوں، خاص طور تے او اڄ کل انٹرویو ٹی وی تے ݙیندے پئن، انہاں دا آکھݨ اے ہے کہ اے جیڑھے ݙو ترے لوگ ہن، او پی ٹی I دے وچ، او بانی پی ٹی I Imran Khan صاحب دے خیر خواہ کائنی۔ خان صاحب 600 ݙینہاں توں جیڑھا ہے جیل دے وچ ہن۔ اے لوگ نہیں چاہندے جو خان صاحب ٻاہر آون۔ ایں ڳالھوں اے اپݨا جیڑھا ہے سیاسی قد ودھاوݨ دی خاطر خان صاحب کوں اڈیالہ جیل دے پچھوں رکھݨ چاہندن۔ تے او پی ٹی I دے او لوگ جیڑھے پارٹی کوں چھوڑ ڳئے ہن یا جنہاں نے مصیبتاں سہن، جیلاں وچ رہ ڳئے ہن، انہاں کوں او کٹھا کرݨ چاہندن۔ انہاں خاص طور دے اُتے فیصل واوڈے دی ڳالھ وی کیتی ہے تے نال جیڑھا ہے شیر افضل مروت دا وی ہک لحاظ نال آکھے نے، تے نال جیڑھا ہے انہاں نے ٻئے وی ایں طرح دے کردار جیڑھے پارٹی کوں چھوڑ ڳئے ہن، انہاں کوں واپس پارٹی گھن آوݨ چاہندن۔ او چاہندن کہ جیڑھی سیاسی کمیٹی انہاں نے بݨائی ہے، اے سیاسی کمیٹی جیڑھا ہے، اے منی لانڈرنگ کمیٹی ہے۔ اے جیڑھا ہے منی لانڈرنگ کریندے پئن، اے پارٹی دے فنڈ کھاندے پئن، تے انہاں نے اے مطالبہ وی کیتے کہ پارٹی دے جیڑھے فنڈ ہن، انہاں دا آڈٹ کرایا ونڄے۔ تے شیر افضل مروت وی ایہا ڳالھ کیتی ہے۔ تے اے اڄ کل پارٹی پاکستان تحریک انصاف دے وچ جیڑھا ہے، ایں طرح دی سیاست پئی تھیندی ہے۔ ایندے اُتے جیڑھا ہے، خاص طور تے ݙو ترے ݙینہہ پہلے، چار ݙینہہ، شعیب شاہین تے فواد چوہدری دے درمیان جیڑھا ہے، اڈیالہ جیل دے ٻاہر کوئی ہک تلخ کلامی تے لڑائی بھڑائی دا واقعہ وی سامݨے آیا۔ فواد چوہدری چاٹ کٹ ماری شعیب شاہین کوں، تے بعد دے وچ اے بیان ݙتا جو خان صاحب نے صلح دا آکھ ݙتے تے اساں ہݨ صلح کر ݙتی ہے خان صاحب دے آکھݨ تے۔ ݙوجھی طرفوں شعیب شاہین جیڑھا ہے، انہیں آکھیا بھئی ساݙی کوئی صلح کائنی تھی، فواد چوہدری جیڑھا ہے ٹاؤٹ جیہا بندہ ہے تے اساں ایندے نال کوئی صلح نہ کریسوں۔ انہاں نے خاص طور تے جیڑھی پاکستان تحریک انصاف دی پولیٹیکل کمیٹی ہے، انہاں نے اپݨا ہک اجلاس کیتا۔ اجلاس توں بعد ہک سخت اعلامیہ جاری کیتا، جیندے وچ فواد چوہدری دے رویے دی مذمت کیتی ڳئی ہے۔ انہاں نے آکھیا کہ فواد چوہدری نے جیڑھا شعیب شاہین نال رویہ رکھے، او کہیں صورت وچ وی قابل قبول کائنی، قابل مذمت ہے۔ انہاں نے بردباری تے تحمل دا مظاہرہ کرݨ تے شعیب شاہین کوں خراج تحسین وی پیش کیتا ہا اپݨے اعلامیے دے وچ۔ تے اڄ کل جیڑھا ہے کاوڑے ودن، خاص طور تے شیر افضل مروت صاحب جیڑھے ہن، او وی تے فواد چوہدری صاحب، انہاں دا خیال ہے کہ سلمان اکرم راجہ تے رؤف حسن تے شیخ وقاص اکرم، اے پارٹی دے خیر خواہ کوئی نہیں۔ اے پیسے گھن کے، خاص طور تے رؤف حسن دے بارے چ اے آکھیا ڳیا کہ او پیسے گھن کے پارٹی دے وچ کم کریندے پئن تے انہاں نے ہݨ تک 5 کروڑ روپے گھن چکے ہن۔ ایویں سلمان اکرم راجہ بھاری فیساں وصول کر چکے ہن خان صاحب دے کیسز دے ناں دے اُتے۔ ایں طرح دی الزام تراشی آئی ہے تے رؤف حسن ایندا رد کیتے، تردید کیتی ہے کہ انہاں نے کوئی پیسے وغیرہ نہیں کیتے۔ اے جناب پی ٹی I دے وچ اڄ کل جیڑھا ہے، اے سارا معاملہ چلدا پئے، خاص طور دے اُتے۔ ایں توں علاوہ باقی ملک دے وچ سندھ تے پنجاب حکومت دے درمیان وی ایویں چپقلش جیڑھی ہے، کل جو میں ݙسیا، بیان بازی تھیندی پئی ہے مختلف معاملات دے اُتے، خاص طور دے اُتے سندھ دے وچ جیڑھے واقعات پیش آندے پئن ٹریفک حادثات دی صورت دے وچ، اوندے بارے وچ سندھ دا موقف اے ہے کہ این ایچ اے ذمہ دار ہے سندھ دے وچ، خاص طور تے جیڑھے نیشنل ہائی ویز ہن، انہیں دی تعمیر و مرمت واسطے سندھ حکومت انہاں کوں اپݨے حصے دے پیسے وی ݙے چکی ہے، اوندے باوجود نیشنل ہائی وے جیڑھا ہے اتھارٹی کم نہیں پئی کریندی، جیندی وجہ توں قیمتی انسانی جانیں دا نقصان تھیندا پئے۔ ݙوجھی طرفوں پنجاب حکومت جیڑھا ہے سندھ حکومت اُتے تنقید کریندی پئی ہے کہ جی اے نااہل حکومت ہے، کراچی جیڑھا ہے او کوڑا کرکٹ دا ڈھیر ہے تے کراچی دا کچرا نہیں صاف کر سڳدے، وغیرہ وغیرہ وغیرہ۔ تے اے ڳالھ وفاق دے وچ تھیندی پئی ہے۔ پاݨی دے معاملے دے اتے سندھ حکومت دا موقف اے ہے کہ پاݨی دے معاملے دے اتے او ڳالھ وفاق نال کریندے ہن، لیکن جواب پنجاب وچوں آندے۔ لڳدا ایویں ہے کہ پنجاب ہی وفاق ہے اور پنجاب ہی وفاقی حکومت دے فنڈ زیادہ توں زیادہ پیا کھاندے۔ اے ہک صورتحال ہے راجدھانی دے وچ۔ تے باقی اڄ وفاقی کابینہ دا اجلاس وی ہے تے اوندے وچ اپݨا جیڑھی ای سی سی دے فیصلے دی توثیق تھیوݨی ہے تے باقی معاملات وی ہوسن، انہاں دے بارے جیڑھے سینیٹ قومی اسمبلی دے اجلاس وی، تے نال نال اڈیالہ جیل دے وچ کیا صورتحال ہے، سپریم کورٹ دے وچ کیا کیس سامݨے آندن، ضلعی عدالتیں دے وچ، اسلام آباد ہائی کورٹ دے وچ، اے ساری کہانی شام کوں ݙسیسوں تہاکوں۔ اینجھے ویلے راجدھانی دی کہانی دے وچ ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیسو اجازتاں۔ شام کوں ول ملتے ہیں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میرے ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تو یوٹیوب تے شیئر کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو، لائک کیتی ونڄو۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تو فیس بک تے وی share the option, comment the option تے لائک the option موجود ہے۔ تے ٹویٹر دے اتے وی، ایکس دے اتے وی تساں ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ رب سوہݨے دے حوالے۔